ما هم چی تقصیر از تو یا به خدا داد؟ تقصیر از ما چی کنم؟ خود روز بیگاه گم میشی، بیگاه میی. ما خانه رو بیگرم، ما سارا رو بیگرم. صبح مرم، شو تاریک مایم، تو در خانه، تو در شوق خود تمام روز در شاپینگ گشته رهی. خبر داره؟ از اولاد خویش خبر داره تو؟ امو بی‌بخت ما تو بلده چیز خیلی در خانه که مر سی نمنی. روی سیاغوی شما در خانه، از دیگه بچه‌های شما یک گل گل بچه کل افتخارات نصیب شده. از ما از تو روی سیاغوی شما یه. ده روز نیرم میگم از روی ما بگیره. تقصیر از تو یا، تو تمام روز کس در شوق خود گرفتاره. تو فقط دنبال پیسه رو گرفته، دنبال پول گرفته، کار گرفته، نه از اولادای خبر داره، نه از خانه خبر داره. راست شو، صبح تاریک برش دماری شو می. ای مگم تو بلده چیز خیلی در خانه؟ تو بلده چیز خیلی؟ ها؟ ما خب از برو مرم کار میرم. مرگ کار برو میرم، خدا رو شما. ما به خدا دادای، تو خیلی زبان تو دراز شده، سی کنو. خدا تو خدا اولادای از روی میگم. سی کنو تو. بز ما تیت میگم دخترم خانه از ما نمایه. سی کنو که خط رو ندیم. اوه. یعنی اکتا. اکتا ایت رقم شده. سخت بد شد. قد آبه خداداد بلده از اینا خورده و جنگ کدوم بیچاره را ناقی ما بود. او تو چیکار نی؟ خو کدوم نمیلی؟ بچه مرداره تو آخه تو. فقط بگی خانه آته ته اینجا خواهو مونی. بگی تو شاش بار بیدر یک دفعه خانه آوردی متمنده ای. آوردنی تو نمایی؟ او بچه کجایی؟ یعنی اینجی ما بیت. او بچه ما بیت اینجی؟ او دختر تو خمی بابا چیز بلا زده، چی کار نمیدی؟ مره شما توخ کنم. او بابا اینت بلا نزده، اینترنت دی خاموشه. ای دکور که اینترنت دیره. من تو چری کار نمیدی؟ خوارم نداری، روزا زنگ نمی‌زنم. خب خیر، بچه این که صبا قد راست زنگ می‌زنم، ما شاید خواب باشه. بچه دیشو دیدی ما تو ده بله زن خورده خدا داد چه غال مغال بر کرد؟ او آبای آتین بیچاره خو حق داره. اگه خدا داد بخی شمو نازنه به بال کدین. اگه او میشیش که بازی که شمو رو هیچ گبم نمی‌زدین. اگه شمو رو مگفتیم، گفتیم خب خیر، بیل خو بازی کنیم. چیز بگم بچم؟ او که راسته، یک بچه ده او خانه یا. تو سی کو. امی ناخوده خدا داد هیچ دست نخوان که از دست یک جای مرسید، نه؟ اینا سی کو تمام روز مستری مردم می‌کردن. خیر آبای، امروز که سر کار رفته، زوری کار که دید، زوری کار که دید، بعد از اون می‌فهمه که باید درس بخوان. او غریب سر خو مخوره که چرا درس نخوانده. او دختر تو توخ که تو رقم از اون نشنی، تو توخ که برار قلم یک جای برسی. نه آبای، ما رقم از او نیم، ما خوب دخترم. آبای، ما اگه تو ری قسم گفتم که او درو گیم بازی نه، تو گفتی بیل بازی کنه، خیر یک دانه بچه ده گل ده خانه دیغ موشه. یا بین ما دیر تشنه. خبر او خدا داد بچه آمدی؟ چی؟ یا بین او دختر کفشش نه. خدا داد کار نه؟ او بین کش. برو شیر گرم کدی برو برم دانی توخه. وی خیر ندیاد تو سر کار بود. او بچه چطوری؟ کورش نابید از دم منده. خدا داد بچه؟ او خدا داد. سلام، سلام. ما بای. تشکر. ای خدا داد جان. انا، چی ما بیا، بیا شیر گرم بخور، دم تو را شنه. آبای ما او نمخورم. لا، او نمخورم. کورش مثلا هیچ نمی‌فهمه، ای آبه یا شیره؟ من آمدم آب خداداد، من آمدم، من آمدم آب خداداد، من آمدم. آب خداداد نم که در ما چیز کنده. بچه مر در تو کتو. اما تو دیروز من دیگه که تو این روز 200 تا نوخوری که می‌کنه. بچه برم مام که از کار دیگه دو زیاده. بچه. سلام علیکم خداداد، سلام عادله. وی بچه عادله، تو خود پلاو سرخ نیه بری که ما مدین خشی کنم. قدر من داشتم این روز. آب خداداد. او آب خداداد. او تو چیز که داری قور می‌گیری، پول می‌گیری، خود تو بگی تو کیش منی، من مفری. امی کار دل تو باشش؟ ای چیز کار کنم؟ چیز کار نکنه، یک قطره بچه برده در کار. ای آب خداداد، اما تو میگه یک قطره بچه، بگی پری من میگه از گوه بار کده، و دیروز من چوشک اتان چی گرفته، دیروز من سر کار برده. امی مردما تو چیز بگه؟ چیز بگه؟ مردما چیز بگه، میگه بچه خورده سر کار، چیز بگه؟ آبه دیگه قدرش یک خانه رو سره. او تو بنده امزو کار آب خداداد، بنده امزو یک کار نباشو. دستو معلومه. بنده از این بچه ما قدر کار کردم. یه نخیر که آب خداداد، شیر میرم ما. شیر بخشه بچه، بخشه تو دیگه. خیره. عادله بچه، و نظر نجات رفت، جات تشنایه. برو بشه کو. او آتی، ادیس که مصروف کار خواستی، هیچ خوش در خانه نمانده. جوش آوردم. خیره، شیر چای ببردی. او نابه خداداد، دستو معلومه. بنده از این بچه مو قدر کار آفتی. در بهترین اسکول ما ثبت نام کدوم، پیسه دادم، فیس دادم، ای درس بخوانه. آسای اونزو لگد منده آیپد خریدم بندشی، آیپد خریدم. آسای اونزو دیگه بلای چیز مقابل خداداد؟ اونزو که قبل جواز میشه لپتاپ. از من تابع خداداد خود در اطلاع چند دست باید یا سر کار نکنه. ای بی‌وقت ناخورده که درس نخوان، یعنی روزگار شی. از او که یک روز آبه خداداد این بچه بنده مستو اینو میشه، اینجا خوبه که مستو جلو روزی بچه رو بگیری. خدا نخواسته نشنه یک روز از پولیس استیشن، از پیش پلازا، نمفامم از دیگه جایا ای بچه جمع کد بیری. او روز اینو بخشیار ما به خداداد. تو بنده تو هیچ کار نباشو. ما که دشمن آتش نیو که ما ای بچه سر کار ببرم. بچه درس نخوان، یعنی باز باید خودش بفهمه که زندگی چیه و چی مانا میده. تو نفهمی به خداداد. نه، نفهمم. علمیه که تو نفهمی، ما می‌خوایم تو بفهمی. آبه خداداد. چیز دیگه؟ یک گپ بگم بخشه تو؟ اگر موگی بگی دیگه. نه، کار نمیشه سر من؟ گفتم اگر موگی بگی. همین روز سر کار رفتم، همون جنگ دشاونه دیاد ماما. گفتم تو تو. بعد از این ناخورده خداداد، مو آبه خداداد جنگ کدی. زمان چی بود، مو آبه خداداد یک قدیمی کهنه داشتی، دیگه هیچ چیز هم نداشتی. نه خر داشتی، نه بوز داشتی، نه گوزپو داشتی، نه گاو داشتی. شیر و مسکه و قرون و ادرار مو یک روش نمی‌کردی. قدیم که در زمستان مو یک بویش نمی‌گیریدی. اگه سر کار رفتم قدر بخشت ما به خداداد. گفتم امی آبه خداداد از بیچاره دیر منده در استرالیا. امی جای نموره، بیخی ظلمه. آبه خداداد؟ آبه خداداد. این چیه؟ I miss you, darling. ای با خدا آبه خداداد. یه نه. ما را ببخشه دیگه. اوف، اوف. از جوراب گنده کدی بخر ببین. ای نه آبه خداداد. ای ما ای را اوردر کنم مردم بخشه تو. مفامی آبه خداداد؟ خو خیر حال تیر شد. از این پادکست سنگ نو میری خانه نو جور نی. امی ما یک تصمیم گرفتم که وقتی من باش که بابا بخورم. ما تصمیم گرفتم آبه خداداد که امی خانه را که سودا کنی، آتیم ده حج بری. او ناته کلثوم پارسال پیسه قرض کرد ده حج را. آته خجه هم پیسه سرپایده گرفت ده حج را. مو استو خانه سودایی ده حج موری. از او که تیر شد مایی، اگه وقت بود کارای مو شروع نشد، کربلا موری، اگه کارا شروع شد خیره. خداداد موری ده افغانستان دیر چی تای تنگ نی. راست میگی؟ آها، نمیگم؟ ای خدا، خداداد خوب دیر شده ده افغانستان. راستی، به خدا ما خیلی زیاد دیر شده مخشی. ای روی تو سیاه به خداداد. ای روی وقت شوقی. ما هم فهمون کردیم از چیز خود بکشته. از این که برد افغانستان سرخاتون رو تل میدی ما ایفون رو یا که دل تو روشن هسته. یک شکر هسته. ها؟ نفهمم خدا میشه. اوه دیگه یک دنه عشق هست در کار میاد، باش. اینا رو خوب خوش اخلاق شده به خداداد، راه کجا بودی؟ افغانستان هم رفتی نه؟ سلام کاکای جان. و علیکم سلام سیم کاکای خوب. او قندی کاکای تو این روز چه که اینقدر خوشحالی؟ خبر نداری چی شده؟ چی شده؟ ما ده اسکالرشیپ قبول شدم. موتروان کشتی شده؟ ای رسوا نه. نه، ده بورسیه امریکا قبول شدم. اوه، امریکا بورسیه؟ آه. اینه میگم خدا هم پدر مادر از تو خیر میده، قد ازی اولاد نیک. ای میگم ده از دست ازی خداداد از مو چیز بگم بی‌بخت. تشکر. ما باید برم، خب؟ برو چون کاکا، چای نمی‌خوری؟ نه، تشکر، ما کار دارم. خوب، برو چون کاکا. اینا به خداداد تو کتور، یعنی یک بخت داشته باشه. از ما استوم است، از ما یک اینی آدم چی امید از ما است که بچم که این رقم خداداد داری میشه یا نه. سلامت به خداداد، سلام بگه. سلام چیم بگه. سلام چیم به خداداد. کجا می‌رفتی؟ کار خداداد کار داشتم. آته خداداد، خداداد خانه نیه، او طرف جمع شده ده کارته. چیز کار داری بگی؟ نه، کاکای ما کار شخصی دارم، ده خود چی می‌کنم؟ خب بیا بچه، بیا، بیا، چی کاکای بیاری شینجی، بیاری شین. خب، یک چای هم شروع کن. خب دختر، چای شروع کن. نه که ما شوخی کنم. همین. کجا بری؟ چه کار داری خداداد؟ نه، کاکای کار شخصی دارم، ما ده خود چی می‌گم؟ چی کاره چی کاکای قد از من هم گی؟ کاکای راستی ما امشب مسابقه داشتم آنلاین، هم پلی استیشن چی کار داشتم؟ ها، پلی استیشن خداداد؟ ره. خب، تو امروز نترایی دیگه. آه. آنه شد قد خداداد در یک کلو شما مخوریم دیگه. آه. خب، خب. اگه خداداد ما این در یک گیم نبرده، ده مو ساعت 6 صبح شروع میشه، 5 دقیقه خلاص میشه. کدام گیم کاکای؟ اگه تو این قرار کنی، یک روز آتش مزد از اون گیم تره، خب؟ ها، بیا یک چیز بکن، ده گوشت برد آتش بگی، خب؟ باش. چیز تک دیگه خانه ما پیدا نشه، خب؟ کس بکن، کس. ای با. و به خداداد، یعنی زایسته ما یا خداداد بدرا کنم، این لازم ده خداداد بدرا نه، سبا ما یا آته خداداد بدرا نه. ای وقت تو. بلکل. دختر به خداداد. همین پیدا میداشت جمع کن بچه من. آتی، آتی خبری چیز گبم؟ نه، تو چیز گبم؟ امروز بیفته آبه میا. چی؟ گفتم امروز بیفته آبه مستم. راست میگه به خداداد؟ ای نه دروغ میگه؟ ای دروغ میگه؟ دروغ میگه؟ نه، راست میگه. دروغ میگه، راست، ما میگم که راست میگه. خب ما میگم دروغ میگه، راست میگه. او دختر، تو دروغ میگی یا راست میگی؟ راست میگی ما باید. نه، راست میگه. خب راست میگه دیگه، ما میگم راست میگه. تو میگی دروغ میگه، ما میگم راست میگه. ما که گفتم دروغ میگه. ای، آبه خداداد یک چیز ما فهمیدیم امروز با خدا. امروز پیدا آبه خداداد به خاطر 1st of January. او آبه خداداد راست یا پیدا افغانی یا پیدا روزیه؟ اوف، اوف، خدا خبر به بفته افغانی که هست، این بفته آزیمیه. هی، من دیگه ما گفتم. آبه خداداد، بمزو پیر قسم، بمزو پیغمبر قسم که ما بخشه تو، اما تو بیرده دیگم که پارتی اشتکنه، کچان اشتکنه، هپی برتدی. آبه خداداد جان. اگر ای کار نکنم آبه خداداد، نام خو هم آته خداداد نمیدم، آبه خداداد میدم. نه. او در رستوران هم ببری؟ رستوران هم ببرم. ای گمان من نموشه که تو ما رستوران ببری، چمای ما روشن. ای چمای داری، گمان تو شناختی، تا حالا آته خداداد نشناختی دیگه. نه، نشناختم والله. خب می‌شناسی دیگه، نه؟ خب، خب. خود رئیس که بانجه دیگه، رستوران بری دیگه، یعنی بهتر آبه خداداد از این خوشی دیگه. عادله، چطور گفتم بچه؟ آوازای خوب گبه. قرار کنم شدی بلده مه یک مسیج آمد. تو کی چیز مسیج آمده؟ بلده نوشته کده که کنگرچولیشن. نه، کنگرچولیشن. کنگرچولیشن خداداد مری نمی‌رسن، از تو نمی‌خوایم. نه، یک چیز دیگه یه. ها، بوگی. نوشته کده که congratulations, you are accepted in Monash Uni. ده بالاترین نمره. ای نه، ای نه، ای نه، ای نه، کمی مقدر زیق هم دختر. ای خاکا در این قدر زیق خداداد. ای نه، از این روز دیگه، از این روز خوشی دیگه ایتا زندگی نمایه. دختر برار منجی ده اونزو بلای دیگه تا اونزو چیز مگفته. اما بورسیه بود که بورسیه، از او خیر کنی کامیاب شده. آبه خداداد جانم که بیرته شیه و دختر من تیونی ده بالاترین نمره پورش چه مگه بیخی محمد هشتم از دیست خوشحالی گپ گفته ایدم که آبه خداداد بلندترین نمره چیز داشته، قبول شده. از این دیگر روزی خوشی آبه خداداد. امی روز ما از خدا می‌خواستم. بچه ما آفرین، آسیدش نمیگم. تو آرزوهای آتیخ را برآورده منی. اون خداداد نه، دیدی دیگه نالایق دیگه، روزگارش در جا رسید. آفرین، زحمتایی که ما دست تو کشتم هدر نرا. چطور؟ خب باید که بری آبه خداداد دیگه، رستوران وقت میشه. آتای ما چیز بپوشم؟ ای بچه ما، هم کالای کار آتیخ بپوش. کارت رو بپوشم؟ اره، کلوش هم پای کنه. چه مونه اوقدر کالا داریم، یک دلش بپوش دیگه. آتای ما میرم. چیز؟ ما میرم. تو در کار برو، تو کجا میری؟ امروز 1 جنوری برده من است. امروز برده کل مردم، آته خداداد بخیر بوده بردهش میگه دیگه. تو مری دم خورده تیار هستی دیگه، در کار مار چیزی. باید خودشون باید بری که ناوقت میشه. برو تو بری. من بری بچه. خاتونه هم خبر کاره خداداد که باید بگه. زنگ زدم، خیر. آفرین، آفرین، باید بری.